ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان سرکار نیمگ ءَ چہ وتی لوٹانی درگت ءَ ہچ پیش رفت نہ بیگ ءِ سرا 16 جولائی ءَ سول اسپتال کوئٹہ ءَ زہرشانی روانک کشگ ءِ جار جتگ۔ ربالکار ءِ ردا ڈاکٹر مانو ناصر ءِ سرا ارش ءِ شفاف پٹ ءُ پول، جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ نصیر آباد تھانہ میر حسن خان کھوسو ءِ حد پیرو پل ءَ چہ ڈیرہ مراد جمالی روکیں روڈ ءِ کنڈ ءَ ریموٹ کنٹرول بمب تراک بوتگ۔ بنشون ءِ ردا ویل وش بہتی ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ واشنگٹن ءَ امریکی وفاقی تحقیقاتی ادارہ ءِ ڈائریکٹر آکاش پٹیل ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی ءَ اے وہد ءَ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ انسداد ناشرکاری، سائبر کرائم، قانون ءِ ہلاپ ءَ امیگریشن ءُ قانون نافذ کنوکیں ادارہ ءِ دو نیمگی کمک ءَ گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کتگ۔ کلات ءَ تراک ءَ پد بند قومی شاہراہ ٹریفک ءِ واستہ بحال بوتگ۔ زانگ بہ بیت تراک ءَ تباہ بیوکیں پل گوستگیں شپ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ دگ ءِ بندی سبب ءَ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ رہشون پارلیمانی سیکرٹری برائے فشریز حاجی برکت رند ءَ محکمہ سوشل ویلفیئر ءِ چیردستی ءَ وومن ووکیشنل ٹریننگ سینٹر تربت ءِ تر ءُ تاب کتگ۔ وومن ووکیشنل ٹریننگ سینٹر جتائیں پڑ ءَ جائزہ زیرگ ءَ پد حاجی برکت رند ءَ ادارہ ءِ واستہ 5 لکھ کلدار نقد امداد دیگ ءِ جار جتگ۔ کراچی سپر ہائی وے جمالی پل ءِ نزیک ڈمپر ڈیک ورگ ءَ رکشہ ویل ءِ آماچ بوتگ، چرشی ءَ محمد راشد بیران بوتگ، محمد عارف، محمد عربی ءُ بلال ٹپی بوتگ اَنت۔ ایرانی پاسداران انقلاب ءَ دعوی کتگ، امریکی ارشانی پسو ءَ بحرین ءَ امریکی فوجی تنصیب، بحری بیڑہ خلیجی دمگاں موجود بوتگیں بازیں ہدف میزائل ڈروناں گوں نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ ایرانی میڈیا ءِ ردا کویت ءَ امریکی اڈہ ءِ نزیک تراک ءِ ہال ہم رستگ، جبکہ اردن ءَ وتی فضائی حد ءَ داخل بوتگیں چار میزائل جنگ ءِ دعوی کتگ۔ کراچی ءَ مروچی موسم جمبر ءُ سارچانی ہمراہی ءَ تیزیں گوات ءِ ہمراہی ءَ ہور ءِ ہم گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ 24 کلاک ءِ نیام ءَ آسمان جزوی ابر آلود، موسم مرطوب ءُ گرم بیت۔ کراچی ءِ درجہ حرارت 33 بگر داں 35 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔